او اگٽ وارو، سگي وارو، پوڊر وارو، سرڪي وارو. ادا پوپٽ خان ۽ پوڊر ته ڏيکارجانء. آئي وٽ ايس ڏسيس. هن ۾ ته ڌپ ئي ڪونهي. او مائي ڌپ ته گونهه ۾ هوندي آ، خوشبو جي ڳالهه ڪر. اهو ڀلا اگٽ ته ڏيکارجانء. وٺ هي ڏس. گهڻي جو آ؟ اهو 20 جو اٿس. او اسان جي پاڙي ۾ دڪان آ اتي ڏهين جو ملندو آ. او مائي ڏهين وارو اگٽ هي اٿس. مار پوئي. يار توکي خبر آ اسان جي ڳوٺ جو وڏيرو ڪوما ۾ هليو ويو. اهي ته وڏا ماڻهو آهن ڪاڏي به وڃي ٿا سگهن اسان غريب. ٻڌ يار ڪالهه مون خواب ۾ 500 روپيا لڌا. پوء ڇا ٿيو؟ پوء يار ننڊ مان اٿي ويس. تون ته بيوقوف آن. ڪيئن؟ اٿڻ کان پهريان بئنڪ ۾ جمع ڪري ڇڏين ها. اسان جي ڪراچي ۾ ائين جهاز اڏندو آ صفا آسمان تي لڳندو آ. اڇا آسمان تي لڳندو آ. نه نه ٿورو هيٺ. ها اسان جي لاڙڪاڻي ۾ نه ماڻهو نڪ سان ماني کائيندا ٿي. نڪ سان؟ نه ٿورو هيٺ. يار منهنجي نه هڪڙي خواهش آ. اشا ٻڌاء ڪهڙي خواهش ٿي؟ ڪاش مان هڪڙي ڏينهن لاء پکي بڻجي وڃان. شو اڏرڻ جو ايترو شونق ٿي؟ نه يار بس ڪجهه ماڻهن تي مٿان کان وٺ لاهڻي آ. اڙي ڳالهه ٻڌ انهي ڪتي کي ڇا آهي ڪلاڪ ٿي ويو آهي مون ڏي غور سان ڏسي ٿو. ها پوء ڇو نه ڏسندو جنهن پيالي ۾ تون چانهه ٿو پيئين نه انهي پيالي ۾ اهو ڪتو کير پيئندو آهي. السلام عليڪم. وعليڪم السلام دوست چانهه پيئندين؟ ها ها چانهه پيئندم. سامهون هوٽل ٿي پي آ. اسان جي اوطاق ۾ رڳو قرضي ايندا آهن. ڳوٺ جو وڏيرو وري سڻندو آ ته شورا وڏي رهائي ڪري ويا آهن. ڌوڙ ٿئي ٻوٿ ۾، سڄو ڏينهن وات پٽيا روڊ تي ويٺا آهو، هينئن اهو چماٽ هڻي ڪراچيء وڃي ڪرين. ڀائو ٿوري آهستي هڻجان مون کي حيدرآباد وڃڻو آ. اوئي توکي خبر آ وڏا وڏا ماڻهو به منهنجي آڏو ٽوپيون ۽ پٽڪا لاهي ويهندا ٿي. اڇا ڇا ڪندو آن تون؟ مان حجم آهيان. اڙي يار هن گلاس جو ته منهن ئي بند آ. اڙي مون کي ته ڇڏ هن جو ته ترو به ڀڳل آ. هليو واپڊا هلائين ابا. ها ابا واپڊا هلايان. ابا واپڊا هلائي اهو ڏو ڪلاڪ بجلي ڪو ته ڇوڙ. ڪيون دا؟ ابا اهو ٽڪ ٽاڪ دا ويڊيو بڻاوڻ آهي موبائل چارج ڪونهي. آمدي پئي اهي. مهرباني مهرباني. اوئي توکي خبر آ منهنجي لاء پري پري کان رشتا ٿا اچن ئي. پري کان ته ايندا ويجهو وارن کي ته خبر آ تون ڪيڏو حرامي آن. اڙي هن کي ڇا ٿي ويو؟ لڳي ٿو ڪرونا ٿي ويو اٿس. مون کي هن جي مدد ڪرڻ کپي. اڙي هٽ يار مان ٽڪ ٽاڪ تي وڊيو ٿو ڀران. جيئن ته توهان سڀ کي خبر آهي ته مان ڪيڏو امير آهيان ۽ هي جوتا، جوتا ته ڪا ڳالهه نه آهن، اهي ته مان پائيندو رهندو آهيان، جيئن ته نائيڪي، ايئرسوفٽ، باٽا. ڀائو راشن ڏيڻ آيا آهيون. ادا نه کپي اسان کي راشن توهان جي وڏي وڏي مهرباني. ادا تو ڇو منع ڪئي اسان کي ته راشن جي سخت ضرورت هئي. ادا هو راشن سان گڏو گڏ فوٽو به ڪڍن ٿا ۽ فوٽو ڪڍڻ کان پوء ٻيهر راشن ڪونه ٿو ملي.